السلام علیکم۔ او مارکا، اے ہݨ اساں پہنچ ڳئے ہیں دربار دے احاطے دے وچ۔ اے نال چھوٹا جیہا حجرہ بݨیا ہوئے، اتھاں ٻیٹھے ہیں تھے۔ اتھاں ساݙے نال ہن سجادہ نشین صاحبزاد شاہ صاحب۔ اے ایں ٹائم اتھاں گدی نشین وی ہن، سجادہ نشین وی ہن۔ او انہیں کنے ایں دربار دے بارے معلومات گھندے ہیں، او انہیں دی زبانی سݨدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، خیریت ہے؟ ٹھیک؟ الحمدللہ۔ اللہ خوش رکھے سئیں۔ تقریباً اے امیر الدین شاہ صاحب دا 300 سال کنے عرس تھیندا پئے۔ صحیح ہے، ماشاءاللہ۔ اے ولا نسلاں در نسلاں اساں پشت در پشت آندے پئے ہیں۔ صحیح ہے۔ تے انہیں دے ترے فرزند ہن۔ رحم علی شاہ صاحب۔ اے امیر شاہ صاحب دے۔ الدین شاہ صاحب دے ترے بیٹے ہن۔ صحیح۔ پیر رحم علی شاہ صاحب، پیر صاحب شاہ صاحب، پیر محمد حسن شاہ صاحب۔ صحیح۔ انہیں دا جیڑھا نا آبائی علاقہ ریلہ ہے، موضع ریتڑا دے وچ۔ موضع ریتڑا۔ ریتڑا دے ریلہ۔ ریلہ۔ اتھوں دے رہائشی ہن۔ ولا اے اپݨی دے، یعنی بزرگی دے واسطے کڑی خاص ہور ڳئے سے۔ اتھاں ہک بزرگ دے کولوں اجازت منگی اور انہیں کہے کہ دامان کوہ چ ونڄو۔ اور اتھاں تہاکوں اوں زمانے دے یعنی ڈبل ٹکا یا پیسے مل ویسی، اتھاں ہی اپݨی خانقاہ بݨائے۔ اے تقریباً دامان کوہ دے نال چلدے چلدے ایں مقام تے آ ڳئے کھانکی دے قریب۔ اور اتھاں اپݨی انہیں وفات کولوں غالباً 5 یا 6 مہینے پہلے اپݨی قبر مبارک کھدوائی ہے۔ صحیح۔ اور اللہ پاک دی اتنی عبادت ریاضت کیتی نے کہ یعنی جیڑھی پہاڑی تے ونڄ کے عبادت کریندے نے سی، اڄݨ تک انہاں دے قدم دے نشان پئے تھے سی۔ سبحان اللہ، سبحان۔ اے نہیں کرامت ہے۔ ولا اتھاں قریب پاݨی کوئی نہ ہا سی۔ اے نال ٹالے کھانکی دا تقریباً 2 فٹ گڑھا کھودے نا سی۔ جی، جی۔ پاݨی دا، پاݨی نکل آندے، پاݨی۔ ماشاءاللہ، اے اتھوں دا ہک ایویں معجزہ ہے، کرامت ہے۔ کرامت ہے کہ بھئی 2 فٹ تساں تلے، اے جیڑھا نال تل ہے، اوں تل دے وچ 2 فٹ تلے گہرائی کریسو، کھݙا کھدیسو تے اوندے تلے پاݨی نکل آ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے باقی وی انہاں دے یعنی کرامات ہن اوں زمانے دے۔ اور ولا چل انہاں دے بعض اوقات اے جیڑھا دروازہ بند ہوندا نا سی۔ جی، جی۔ اے کئی دفعہ، ہک ݙو دفعہ انہیں چابی ڳل ڳئی ہے، چابی نہیں ملی۔ صحیح۔ لیکن اللہ پاک نے بغیر چابی دے او دروازہ جیڑھا نا او کھول ݙتے۔ کھول ݙتے، سبحان اللہ۔ تو یعنی پہلے تو اتنی روحانیت تھی، ہݨ چونکہ روز بروز روحانیت کم تھیندی ویندی پئی۔ اگر کوئی دروازے دے اندر وچوں جی، جی۔ کہیں اٹا ہے یا کوئی قسم چیز ہے، اوکوں بھا نہیں سڑیندی سی۔ صحیح۔ یعنی بھا تے پکدا کوئی نہ ہا، روٹی نہیں پکدی سی۔ صحیح، صحیح۔ تو بس اے چلدا ہے سلسلہ سی۔ جی۔ او ہݨ اساں تک پہنچے۔ صحیح ہے۔ تہاکوں اتھاں ہݨ کتنا عرصہ تھیندا پئے اے سجادہ نشین دے اتوں؟ میں تو ہݨ سئیں، پہلے سارے بزرگ ہن، پہلے ایویں سلسلہ آندا پئے کہ نسل وچوں۔ جی، جی۔ سارے ہکو خاندان ہے سی۔ صحیح۔ اساں ݙو خاندان اتھاں آندے ہیں، تریجھا ساݙا کوئی نہیں آندے، او جنہیں دے گھر رہ لین سی۔ ٹھیک ہے۔ تو انہیں دی وجہ کوں بس او کہیں ویلے جیڑھا عمر وچ وݙے ہوندے اوکوں بݨائی ݙیندے ہن، باقی اے کوئی نہیں، کوئی مخصوص کوئی نہیں۔ اچھا، کہ جیڑھا عمر دا وݙا سو ہوسی۔ ٹھیک۔ اے کوئی نہیں کہ فلاں مخصوص ہے بھئی اے بݨسی تے او بݨسی۔ صحیح ہے، صحیح۔ جیندی عمر زیادہ اوکوں بݨ ویندے سی۔ اچھا۔ پہلے میں غلام اکبر شاہ صاحب ہن، ولا ساݙے والد صاحب ہن، ساݙے چاچے ہن۔ جی۔ انہیں کوں پہلے سب تو پتہ کوئی نہیں سی کہ اساں تاں چھوٹے ہاسے جو۔ جی، جی، جی۔ تو ہݨ میں کجھ سالیں کولوں پہلے بھائی آندے ہن، اے اساں ہݨ تو ڈیوٹی ہوندی ہے بلوچستان۔ جی، جی۔ چلو ہݨ عمر وچ وݙے تو ساݙی ذمہ داری ہے، اوکوں بھگتاوݨا پوندے سئیں۔ صحیح ہے، صحیح ہے۔ ایں واسطے آ ویندے، باقی انتظام تہاݙے سامݨے ہے سئیں۔ صحیح ہے۔ اے کجھ جیڑھے ہن ادارے او وفاق دے اندر تھئے ہن، کیا اے وفاق دے وچ تھئے یا اے کو کوناں نے کیتا؟ اوقاف وچ اے نہیں آ سڳدی گدی، اوقاف وچ او گدی آندی ہے جیندا کوئی ولی وارث نہ ہووے سر۔ اچھا، جیندا کوئی ولی وارث نہ ہووے۔ وارث نہ ہووے، او گدی اوقاف وچ آندی ہے۔ اچھا۔ کیونکہ انہاں دے اساں جتھاں ساݙے گھر ہن نا رہائشی ریلہ، جی، جی۔ اتھاں وی انہاں دے ناں تے زمین ہے، او ساݙے خاندان دے مختلف کجھ ویچ ڳئے، جی، جی۔ کجھ دے ناں تے پئی ہے تھئی۔ او شجرہ وغیرہ۔ صحیح۔ تے قریب بہاروال دی وستی قاری عطا اللہ صاحب، اساں کوں ٹرانسلیٹ واسطے ݙتے، کیونکہ شجرہ لکھیا ہویا فارسی دے وچ۔ صحیح، صحیح۔ اور پرانی فارسی ہے۔ صحیح۔ او عام بندہ یعنی اوندا ٹرانسلیٹ نہیں کر سڳدا۔ اچھا۔ ایں واسطے انہاں کوں ݙتے، باقی سلسلہ الحمدللہ ہے پیا ساݙا۔ صحیح ہے۔ او باقی رشتہ دار وغیرہ تھئے مقصد، صحیح۔ لیکن انہاں دی نسل وچوں سئیں الحمدللہ۔ اچھا، چونکہ مارکا میݙا وی تعلق ایں علاقے نال ہے، تے اوندے نال اے ہے کہ میکوں اتھاں حاجی صاحب تھیندے پئن کوئی عرصہ 20 کہ 25 سال، میں اتھاں ایں عرس دے موقع دے اتوں اتھاں ایویں رش ݙٹھے۔ کیا اکنے پہلے وی اے رش شروع کنے ایویں ہا یا بعد اچ اے اتنا رش تھئے یا کیا؟ ایندے بارے ݙسو کجھ۔ جی، میں کوئی تقریباً میرے حساب وچ میں اوں ویلے کوئی ݙوجھی پڑھدا ہاں۔ اچھا، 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 اے ماشاءاللہ۔ ہوسی میرے خیال ہے کوئی 77، 76، 77 دی ڳالھ ہوسی۔ 1976، 77۔ جی، جی۔ صحیح۔ اوں ویلے اتنا کوئی رش کوئی نہ ہوندا سی۔ ٹھیک ہے۔ اوں ویلے دکاناں وغیرہ اتوں لڳ جان، ہیٹھوں کوئی نہ ہوندا۔ صحیح۔ جی ہاں، تے اے بعد ہی تھوڑی جو آبادی ودھدی ہے، اے اتنا رش وغیرہ تھیندا ہے، پہلے اے رش وغیرہ کوئی نہ ہوندا سی۔ اچھا، اچھا۔ جی، جی، ہݨ ویسے تو گرمی ہے، جی۔ ورنہ گرمی سردی ہووے تے تو زیادہ رش ہووے۔ گرمی دی وجہ کوں لوگ، صحیح۔ یعنی ولا سیلاب ہے، جی۔ اوندی وجہ کوں زائرین دور والے کافی کم ہن ایں دفعہ۔ تے زیادہ تر زائرین کیڑھے علاقے دے آندن دور توں؟ تقریباً چار اضلاع دے لوگ تو زیادہ آندن سئیں۔ صحیح۔ چار، یعنی بھکر تھی ڳیا، لیہ، ڈیرہ غازی خان، ڈیرہ اسماعیل خان۔ ٹھیک ہے۔ کجھ لوگ بلوچستان کولوں، لیکن او یعنی زیادہ تعداد نہیں، تھوڑی تعداد وچ آندن۔ تھوڑی تعداد وچ آندے ہن۔ آندے ہن زیادہ۔ صحیح۔ یعنی ملتان وچوں تھی ڳئے، مظفر ڳڑھ وچوں، لیکن کم تعداد وچ۔ لیکن جیڑھے چار اضلاع ہن، سارا ڈیرہ غازی خان ہے، لیہ ہے، بھکر، ڈیرہ اسماعیل خان۔ جی۔ انہیں چار اضلاع دے یعنی زیادہ ہن، کیونکہ زائرین اور مریدین زیادہ پیر صاحب اوں علاقے چ ہن۔ اوں علاقے دے ہن زیادہ تر مریدین۔ جی۔ ٹھیک ہے، ٹھیک۔ تے اچھا، ہک آخری سوال اے ہے کہ اے ݙسو کہ بھئی اے جیڑھا اے ہݨ تاں کوئی آئے ہیں رستے دے وچ کوئی روڈ شوڈ ݙٹھے سے۔ جی، جی۔ پہلے تاں روڈ وی گھٹ ہن، کدیں اے وجہ تاں نہیں کہ زائرین گھٹ شاید ایں وجہ کنے آندے ہن کہ بھئی اتھاں رستہ نہ ہووݨ دی وجہ کنے یا اتنا گھٹ ہئی، اوندے بارے کیا تہاݙا خیال ہے؟ جی نہیں، میں نہیں سمجھدا کہ رستے، لیکن جیڑھے او لوگ پیدل آندے ہن۔ صحیح۔ جیڑھے لوگ پیدل چل کے آندے ہن، او مسئلہ کوئی نہ ہوندا۔ ہݨ وی اکثر جیڑھے نا، جنہیں آوݨا ہوندے، او آ ویندے ہن۔ او آ ویندے ہن، ہݨ وی اوویں ہے نا سئیں۔ صحیح۔ کجھ لوگیں کوں سارے رستہ کوئی نہیں، لیکن او آپ پہنچ ڳئے سئیں۔ صحیح۔ او جیڑھا بندہ، یعنی، ویسے نہیں آوݨ چاہندا تو اوویں نہیں آ سڳدا۔ صحیح۔ اچھا، جیڑھے ساݙے کافی دور دے ہن زائرین، مثال ہے جیڑھے ڈیلی نہیں آ ونڄ سڳدے، اگر او اتھاں ایں عرس دے اتوں آوݨ چاہون، زیارت کرݨ چاہون، انہیں دی رہائش وغیرہ دا، لنگر خانے دا، اے کوئی انتظام ہوندے اتھاں؟ کیونکہ ایریا تے ہے سارا دا سارا پہاڑ دا اتھاں، سیکورٹی دا وی ضرور، او جیڑھے دور دن انہیں کوں او وی ہوندا ہوسی۔ ایندے بارے تہاݙے کیا مطلب ہے، اتھاں پالیسی ہے یا انتظام ہے اتھاں تہاݙے؟ جی، الحمدللہ، سارے جیڑھے زائرین آندے نا، جیڑھے مریدین ہن پیر صاحب دے، جی۔ اساں حسب استطاعت، جی۔ سارے کولوں انہیں دا لنگر ہوندے سئیں۔ اچھا، ماشاءاللہ۔ جی، جی۔ اور اساں انہیں دی رہائش دا، مستورات دا سامݨے، یعنی علیحدہ بلڈنگ۔ پورشن ہک علیحدہ بݨیا ہوئے۔ ٹھیک ہے۔ اور مردیں واسطے وی اساں بݨے پئے ہیں۔ اگر کوئی لوگ ایہو جہے ہن سئیں، کیوں گرمی ہے، جی، اور ولا مسجد وچ وی اب مردیں واسطے کوئی مسئلہ کوئی نہیں ہوندا، کوئی نہیں ہوندا، بالکل صحیح۔ الحمدللہ۔ صحیح۔ او اساں جتنے سارے کول توفیق ہے، اساں انہیں صحیح ہے، صحیح ہے، صحیح ہے، صحیح۔ تے ݙوجھا اے ہے کہ سیکورٹی دے حوالے نال وی تہاکوں کہیں قسم دا کوئی مسئلہ نہیں، کیوں جو میں ہݨ خود ٻاہر ݙٹھے کہ اتھوں دی جیڑھی لوکل پولیس ہے، بی ایم پی دے ناں نال ہوندی ہے، بلوچستان ٹرائبل ایریا دے ناں نال، او وی اتھاں موجود ہے۔ ایں حوالے نال وی تساں مطمئن ہو؟ جی، الحمدللہ، انتظامیہ دے ساݙے نال بھرپور تعاون ہوندے سئیں۔ صحیح ہے، انہاں نوں خوش رکھے سئیں، بلکہ او ہر ویلے ساݙے کول انہاں دا رابطہ ہوندے اور کانٹیکٹ نمبر وغیرہ وی ہن سئیں۔ صحیح ہے، ہݨ وی اتھوں دے جیڑھے موجودہ ایس ایچ او حماد صاحب، جی، ݙو دفعہ اتھاں چکر لا ڳئے خود۔ اچھا، بلکہ ݙو ترے دفعہ ہن، تریجھی دفعہ آندے پئے ہن، کیونکہ 8، 9، 10 کوں رش کجھ زیادہ ہوندا نا سئیں۔ جی، جی۔ اوندی وجہ کولوں سارا انتظام، انتظامیہ فل کوآپریٹ، فل کوآپریٹ کریندی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سئیں تساں انٹرویو خود سݨیے، تہاݙی بہت بہت مہربانی۔ حاجی صاحب تساں ٹائم ݙتے، اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک سلامت رکھے۔ ٹھیک ہے مارکا، مہربانی۔ السلام علیکم۔